شہیرالدین شاہی صاحب نوجوان شاعر ما تعریف کرتی ہوں دوستم سے ما اولین دفعہ مشاعرہ کی شرکت معذرت قدیم بچے عشق مجازی ادا بوین تے فرزغنا، عشق مجازی ادا بوین تے فرزغنا، عشق حقیقی قضا اللہ رخصی سور، عشق مجازی ادا بوین تے فرزغنا، عشق حقیقی قضا اللہ رخصی سور، خدای و درود گوی وقت متو کری، خدای و درود گوی وقت متو کری، نیکی کے حساب وقت میخنا بری سور۔ خدای و درود گوی وقت متو کری، نیکی کے حساب وقت میخنا بری سور، تلخ جن کدان بوی نکروی کلمو فکرو، تلخ جن کدان بوی نکروی کلمو فکرو، انگیور ما محبوب بره جان پزا بچی سور۔ تلخ جن کدان بوی نکروی کلمو فکرو، انگیور ما محبوب بره جان پزا بچی سور، گرم بشو شفیق نولے در بدر کسرنتان، گرم بشو شفیق نولے در بدر کسرنتان، بندجو تھجی دی کاباری توریے سور۔ گرم بشو شفیق نولے در بدر کسرنتان، بندجو تھجی دی کاباری توریے سور، دو تو زرار گنی فضا کے کشان پت، دو تو زرار گنی فضا کے کشان پت، کچا موجود بشیر کام حشکوری سور۔ اتکار انسان صحیح اللہ کرم دیروت، اتکار انسان صحیح اللہ کرم دیروت، رینن سب چمت مپشے جنت نسی سور۔